अस्सलाम वालेकुम नाज़रीन, खैर मुकदम है आपको आवाम की आवाज़ में। मैं हूँ आपका मेज़बान यासीन वानी। जो भी इस चैनल पे नए हैं वो चैनल को सब्सक्राइब करें ताकि आने वाली जो भी अपडेट्स होंगी वो आप तक हर वक्त पहुँचते रहे। देखिए आज की आवाम की आवाज़ की स्पेशल रिपोर्ट। دوپن آج چھ مے گژھن سلے اس بس گاس با کیا چھ گئی نہ سلت یتی سلے گئی اس کیا چھ پائے پات گئی درائی اصل پور پات کرو نی آلو ہت دوپن بو درائی سے مے بس گا دو منے سیون یون اورے منے سیون ان دو دور دو مس ات کے سالو چھ کار پان ز کوم با کیا سیون ی ان کیا چھ نو بیا اگ بیا نس بات مو بیا کو نی نا کالج انے دو منے سا اندری بوسس ہیر آلو کو نم دار کین بو با یو کو مترا اڈی دوار مے وچھ امس لاگ بہ کالا یوتا موبائل یوتا اس اتھس کر آمی اتھی بیا اوس کہین تت مسور یی درائی گیٹ دتن بار وا کیا شکار بہ موقع نا تھا بہ پات چھ بہ پرارام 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 ساتن بجن تام مون نہ کو سی پتہ تت آگ بل مے دبی منے می اور پھ گئے کورا گئے پوت گئے پوت گئے تب شہر اس مے بس نا اس یی شہر گئے نس کیا تب کیا ہے تم اس یو تم سس گیٹ تام دی کون ادس تام تام گنے گنے تو دان کوئی پای آز گئی پای تو ورس بوک تی بوک نہ وکیا پر دای اور تو درا با کیا کر رہا بو ما کیا کر رہا ہوں درا ہا کا تو چھنو اک نفر چھو ہما نی یا اس پارس امس مزی میار از مادر کور مانگی ام سی بچی پات دا کیا وس کارو ان دو بکارن کیا ونن بکارن وامون کوی دو نا بکارن اجی کیا یو اس امس گاد کوی چانس نوس کھمت نوس کرمتن اور یورس گپ نظر دی آئے ا کی کی نی بالکل پات مون ایم ا کی پات دو مش بیا کی یو دو اس کو بکار بات جائے دی کی جائے تو تا دو بکار پانے تا دو بکار پانے میں تے بس نا اس مش تا نوش مس وا ایش گسان انج پہم پات مو ایک بیگ دو نا اس چگار اصل وا کیا بول گون شو کرو تور نشان اوتر هر دس مازان خاندار ولا خاندار سواس کار دان نقصان هر تا متن تیم دي کور بي کس کټ اوتر سا میٹھای وتم اني ویژن اي ویژن تي وچني میٹھای پټا ثم هو کون تین نا درز وا درز وا سر ها فاجا بان بو